بسم أبن والدن منفس قدسن حدا أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين جابير أبونا جابير والد تسفانا جابير منفس قدس قداسينا سلزخونا نمسجنو قدامين باب كاب نبي إرمياس كم معرف إسرا كاب فقدي شوعاته إرمياس نبي جابير زقربو ترعان أو جابير نسخات أبركاني أنا وأنت تأبركو حيل كاني كمون أحمق كاني ملو معلتي ملاقص خونكو كلهم يباجوا لي ألو أبستزارب كل زبلة عمس انتفاتن إلى خجرح قدد اللغو قال إجابير مواج معلتي بملعة نصرفن ملاقص انكونني نجابير أكذكرون إيه تجيم سبسمو أكزاربن إيه أكو أنتبولكو أبعث امتي تعاتيو أبلبي كم زندد حوي خونني كعقتو تقادلكو جناخي أيكون اللين بزحات كحامين يسمع اللخو بقول شنخي يسمباد يخبرني الله كسسو نحنا خاخن كسوينا يبلوني الله فتوتين ودقتي كقاصو منتي كنحمقون حنا خنفديسي يتبر لنا يخون يبلو الله جناخ نسخة تحيال جغنا زخون كاغزابير مساي إخا سلازي توم سقوقتي تعاقفهم كود كويوم سلازي سلطهم أزيوم كحنكو إيوم نورهم دمان حوارو أكرسعن إيو أتا نسب بصدقي تمرمر لبن حسابات نتري إغزابير قويتا سراويت نغرينا باخا أمعقوب اللخو أمو نتي اتفاديوم حني أريني نمسكين كاب إيد قبرت أكي أدحنو إيومو نغزابير زمرو نجابير ودسو كاب مزمور 18 وجابير حيلي أفكرك إيه جابير معقوبين عردين مدحانين إيو أملاخذ عقبني عقباي إيو والتاين حيل مدحانين عردين إيو نبي جابير تماللكو كاب صلاتي دحمكو جابير يمسجن دنقت موت كببني وحيز تفات عبللني أجمد سيول تتأمتمني مفنتراتات موت كببني بسبباي نجابير صواعكو نوام لخيكا تمهللكو تمسي دماخا مقدسو سمعي كعريون أبزانو بزحي شعو مدرتنا وصأتن أنقطقطتن مسرتاتن أخران أندغدغي أملاك أبغطعا زغطعي خاتنا وصي كاب فنجو تكيف الفلبلي كاب أفو دما زبالة حون وهرن وصي نسمايات قاليه ورده أبتحت أقارون تاقا نبري أبلع الكوربيل توتحو نفري بخناف نفاس كاتوين شفي بسألمات تشفني ما يتزدسعني خبيد مناخا خبابو كابتا قدمي قصو زلو مبرغ بردن وهرن حون وصي لتسأليم دمناخا حلفي جابير كاب سماي أنقود قوده تمسي لعول أملاكا تسمعي نسخة أو جابير مبراتي إخا نتابعي زلو تسلمات نسخة تبرهو بحيل خانج إفرا أساقو قوم بأملاخي نعردهم إزلو نايزا أملاخي زي مقد في السمتية قال جابير أمون إيو نسونو تماوزم معقوب كلهم والتاوم إيو بيجيكا جابير أملاخي يلبون بيجيكا أملاخنا عقبة يلبون نايلم وانجيل كوانجيل يوحنس كمعرف 10 كفقدي 31 شعو أيهود بدربا أمني قاتلوا وخم بحدش إمنا على علو يسوس كاب أبوي بزح سناي قبرتات أراخوهم كابتاتن بيني تقبريخم بدربا أمني قاتلوني تدلي زلخم إنا بلا تزاربهم أيهود كابتي متصرف كان سب كلها جزارسخا أملاخ بمقبار كان إمبر بتصبغ قبرتات كأيكونان بدربا أمني نقتلك إلو ملسلو يسوس أبحقكم أنا أمالختيكم بولكو زبل صحف دو يلبون لتصحف كسعار أي كالن إيو نتم قال أملاخ زمس ألوم أمالختي خاب زبلوم نتي أبو زقدسو ناب علمون زلا أخدا ود أملاخ إيه سلزبلكم كميلكم تسعرف الله خاتبلوني اللهم
ግብሩ ኣቦይ እንተ ዘይገበርኩ ኣይትእመኑኒ ዝገብሮ እንተ ደኣ ኮይነ ግና ንዓይ እኳ እንተ ዘይኣመንኩም ኣቦ ኣባይ ምህላው ኣነ እውን ኣብ ኣቦ ምህላወይ ምእንቲ ክረጋገጽኩም ምእንቲ ኣረጋጊጽኩም ክትፈልጡ ነቲ ግብረይ እመንዎ እናበለ መለሰሎም መሊሶም ድማ ክሕዝዎ ደለዩ ንሱ ግና ካብ ኣዳዎም መለቆ ከም ብሓድሽ ናብታ ዮሃንስ ቀደም ዘጠምቀላ ዝነበረ ስፍራ ናብ ማዕዶ ዮርዳኖስ ከደ ኣብኣ እውን ተቐመጠ ብዙሓት ድማ ናብኡ መጺኦም ዮሃንስ ሓንቲ ተኣምራት እኳ ኣይገበረን እቲ ዮሃንስ ብዛዕባ እዚ ሰብ ዝተዛረቦ ግና ሓቂ እዩ በሉ ኣብኡ እውን ብዙሓት ብኣኡ ኣመኑ እዚ ብስራት ሰላም ጎይታና እዩ ምንቲ እዚ ፍቁራት ሕዋቴን ሓተይን ተዓቢ ረጽሚ መንጎ ቶም ዝኣምንዎን እቶም ዘይኣምንዎን ናይ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ንሪኢ ኣሎና ህራይቲ ጽቡቕ ተግባር ርኢኹም ዶ እዩ ነቶም ህዝቢ እወ ጽቡቕ ተግባር ስርኢና ኢና ካብ ኣቦይ ብዙሕ ሰናይ ግብርታት ኣርኣኹኹም ካባታተን በየነይቲ ግብሪ ኢኹም ብዳርባ እምኒ ክትቀትሉኒ ትደሉ ዘለኹም ኮታ ኦም ብፍርኣት ትፍለጥ ትፍረጥ ጽቡቕ ተዳ ኮይኑ እታ ኦም ጽብቕቲ ኦም እያ ከምቲ ጎይታና ዝበሎ ካልእ ክፋል ናይቲ ወንጌል እዚ ክብሎም ከሎ ንሰምዕ ንሳቶም ኣብቲ ተግባርካስ ፈቲና ያለና ዓይነት እዩ ብተግባርካ ኣይኮናን በቲ ምጽራፍካን ሰብ ከለኻ ገዛእ ርእስኻ ኣምላኽ ምግባርካን እዚን ክልተን እንተ ዘጉህዮም ዘለዋ ዘባእሶም ዘለዋ በቲ ምጽራፍካን እቲ ምጽራፍ ዝብሎ ዘለኹ እንታይ እዩ ኮታት ሓይሊ ቃል ዘለዎ ነቲ ሓቂ ይዛረብ ስለ ዘሎ ከምኡ ኣብቲ ባህልና እውን ተዳሪኹም እውን ትግብርኻ ብዙሕ ሰብ ኣይርአን እዩ ትጽቡቕ ግብሪ እውን እቲ ሰብ ብዙሕ ኣይርአን ናይ ዝርኢ ነተን ቃላት እዩ ዝርኢ ካብ በዓል ጣፍሲ በዓል ኣፍ ይብሉ እቶም ዓዲ ስለዚ ይምሓረና ስለዚ ባህላ እውን ክትብሎ ከለኻስ በቲ ንዓና ባህ ዝብለና ጌርካ ዘይትዛረበና እዩ ኣይትዘልፈና ዓይነት እዩ ኣይትውቀሰና ዓይነት እዩ ሓይሊ ቃላትካ ኣይትጠቐም እዩ ስለዚ በዚ ትጸርፈና ኣለኻ እዩ ሓደ ክሲ ጸርፊ እዩ ትጸርፈና ኣለኻ ካልኣይ እንደገናኻ ምስ ኣምላኽ ካብልዎ ንገዛእ ርእስኻ ኣምላኽ ኣይኮንካን በቲ ምጽራፍካን ሰብ ከለኻ ገዛእ ርእስኻ ኣምላኽ ብምግባርካን እምበር ንዑኻ ይነግሮም ኣብቲ ጽሑፋትኩም ከይተረፈ ከሎ ኣማልኽቲ ዝበሃሉ ነቲ ቃል ኣምላኽ ዝመጻሎም ኣማልኽቲ ካብ ዝብሎም ነቲ ኣቦ ዝቐደሶ ናብ ዓለም እውን ዝለኣኾ ደኣ ወዲ ኣምላኽ እየ ስለ ዝበለኩም ከመይ ኢልኩም ትጻረፍ ኣለኻ ትብሉኒ ኣለኹም ግብሪ ኣቦይ እንተ ዘይገበርኩ ኣይትእመኑኒ ዝገብሮ እንተ ደኣ ኮይነ ግና ንዓይ እኳ እንተ ዘይኣመንኩም ኣቦ ኣባይ ምህላው ኣነ እውን ኣብ ኣቦ ምህላወይ ምእንቲ ክረጋገጽ ኣረጋጊጽኩም ክትፈልጡ ነቲ ግብረይ እመንዎ እቲ ግብሪስ እንተወሓደ ኣነ ኣብ ኣቦይ ከም ዝነብር ኣቦይ ከኣባይ ከም ዝነብር ሲምስክር እዩ ዘሎ እዩ ኣማን ፍቁራት ሕዋቴን ሓተይን ንሱ እዩ ኻቲ ናይ ክርስቶሳውያን ፀዋዕታ ናይ ተኸተልቲ ናይዚ ተስፋናን መድሓኒናን ጎይታናን ሓውናን ኢየሱስ ክርስቶስ እንታይ ተኸተልቱ ኸ ኣባይ ክነብር ተኣምላኽ ኣነ እውን ኣብ ኣምላኽ ክነብር ኣነ ኣብ ኣቦይ ክነብር ኣቦይ ከዓ ኣባይ ክነብር በዚ ናጨው ምድርን ብርሃን ዓለምን ክንከውን ንዓኻ ከምኡ እዩ ብሩኽ ሓወይ እወ ንዓኻ እውን ከምኡ እዩ ንዓኺ ከምኡ ድዩ ብሩኽ ተሓፍተይ እወ ንዓኺ እውን ከምኡ እዩ ኣቦኺ ኣባኺ ክነብር ንስኺ ከዓ ኣብ ኣቦኺ ክትነብር እሞ በዚ ጨው ምድርን ብርሃን ዓለምን ክንከውን እዚ እዩ ስለዚ ከምቲ ጎይታና ዝብሎም ዘሎ ንርዱ እዩ እንታይ እቲ ኣቦ ምንባሩ ኣቦኻ ኣብኡ ምንባሩ በቲ ተግባር ይርአ ኣሎ በቲ ፍርያት ስለዚ ትፍረይ መጨረሹ ዝዕቀን ትፍረይ ኦም ብፍርያት ትፍለጥ እዩ ክኸውን ፍቁራት ሕዋቴን ሓተይን ከመይ እቲ ፍረ እንተ ደኣ ሰናይ ፍቕሪ ሕውየት ትንሳኤ ሕዳሴ ቅዳሴ እንተ ደኣ ኾነ እዚ ኣማን ብኣማን ናይ ኣምላኽ እዩ ናይቲ መንፈስ ቅዱስ እዩ ስለዚ ፍረዚ እንተ ደኣ ተረኣዩ ኣማን ብኣማን መንፈስ ቅዱስ ኣባና ነብራሎ ንሕና እውን ኣብ መንፈስ ቅዱስ ንነብራሎና እዩ እዚ በዚ ብሓቂ እቲ ፀዋዕታ ነሱ ምዃኑ ፍቁራት ሕዋቴን ሓተይን ክንዝክሮ ማለት እዩ ዝገብሮ እንተ ደኣ ኮይነ ግና ንዓይ እኳ እንተ ዘይኣመንኩም ይብሎም ኣሎ ንዓይ እኳ እንተ ዘይኣመንኩም ኣቦ ኣባይ ምህላው ኣነ እውን ኣብ ኣቦ ምህላወይ ኣረጋጊጽኩም እንትትፈልጡ
نتقبري أمانو خبلهم كلهم سمع بحق فقرات حواتين حاتين إذا قنات تقوترو نبي زي سمعوا خمزة يبلو كم نبيون انت دا قريبوهم كم نبيهم سفلطون يرم مبزحتهم ثم عبرين حواتنا يسوس كريستوس سلازي نزي قبلوا أيكالون مليسهم دا أخزوا دليبل نسقنا كابا داوم ملوق أيبل سلازي خلاي فتنة دي سارساي فتنة يزي فقرات حواتين حاتين حزهم قتلوا يتحسابهم بإمني خاطر تحسبوا زلوا بإمني أفتنيت مال النباب كم زرعنا يو سلازي أو بحكي نريو علنا تنبي زقات مو أنت أيو لك عم تنبي إرمياس قدامي نباب زنبنا لكم نسير أبي يسوس من زرعنا يو أبي إرمياس تنبي ون زرعنا يو خمزي بل كسيله هدي لكم بقولكم يا استوعلون تناي نبي سرح كنسرح كلنا كم كريستوساويان ون إزي خجات منا أو مدرن برهان عالم بفلاي نفتحات محبر سب كنا سرحان كلنا تزقاتم إرمياس زقاتم ونبي إرمياس نبي يسوس قوتنا من حنا تسفانا نيس كريستوس ون إيو نعو زقاتم إيو خجات منا خم تقتلتو نزي يسوس زي كم زي بلا إرمياس نبي جزابير زقربو ترعاني يبل أو جزابير نسخات أبركاني يبل أنا وانت تأبركو حيل كاني كمون أحمق كاني بفقري فقر أملاخ سعيرو مالتي ملو معالتي ملاقة صخونكو كلهم يباجعوا لي علو أبستزارب كل زبالة عمسن تفاعتن إلي خجرح اقداد اللخو عمسن تفاعتن ينتن كلته تنبي الزاربين وتروق بزعبيني تمسكرنا تنبلو تشعو مدرن برهان عالم المخان نبلو وترو نزيين عمسن تفاعتن كترين كل خافت محبرسب اللي بخان تايب لك اللوي إلى جرح اللخو قال إكزابير مواج معلتي بملأ نسأرفن من لاقص نكونني سلازي يسأرفخان يلاقص الكان إكزابير هاي كذكرون إيه دقيم سبسوم هاي كزاربين إيه كوانتو بولكو قد فقو بزعبا خامس راونكو قد فونت للخو يبل تنبي إرمياس نعين عخان عخون كسمع الناس غلي أبزوانزي إكزابير هاي كذكرون إيه دقيم سبسوم هاي كزاربين إيه كوانتو بولكو أبعز امتي تعاصيو يبل تنبي أبعز امتي تعاصيو أبلبي كم زندد حوي خونني أبلبي كم زندد حوي خونني أبقالتي وانجل معرف قدس لقاس معرف 24 لباتنا عند قداي يندنا ينبرن يبلو تملكت نسي هيمانتنا ناي لبي معتبنا ناي لبي فقرات حواتين حاتين أملاقنا ناي لب قانقو يزارب هدات قانقو يزارب بس مغنيات زيت النبي تايبل أبعز امتي تعاصيو أبلبي كأخم زندد حو خونني سلازو قدفو يكلني يزبل كعقتو تقادلكو قناغي أيكون لين يبلت نبي بزحات كحامين يسمع اللهو بقول شنخي سنباد يخبرني الله ترعد له سنباد الله كساسو نحن خاخن كسوينا يبلوني الله فتوتين وين ثم قربات الله ودقتي قاصو منتي كنعمقون حنا خنفديسي يتبرلنا يخون يبلو الله يلو يدخل ترعدي فرحات زل خلتي تنصلو بملو نز بقرص يقمط يدحلو قصيلو تستسفخ يمصو غناغي نسخا يبل غناغي نسخا تحيال جغنا زخون كا እግዚአብሔር مساي إخا ስለዚህ ቶም ሰጎግተይ ተዓንቂፎም ኮድኩ የማው ኣብቲ ባዓለም ዝኹዓትዎ ስለዚህ ሰለጦም ኣዝዮም ከዓንኩ እዮም ነውሮም ድማ ንሓዋሩ ኣክርሳዕን እዩ ኣታ ንሰብ ብጽድቂ ትምርምር ብፍትሒ ትምርምር ኢሊ ቅጽል እቲ ነቢ ኣታ ንሰብ ብፍትሒ ብጽድቂ ትምርምር ልብን ሐሳብን ትሪ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ልብን ሐሳብን እንደገና ታ ልብ ዝብል ቃል ይደግማ ጎይታ ሰራዊት ነገረይ ናባኻ ማዕቆብ ኣለኹሞ ነቲ ትፍጽሞ ሕነ ኣርኤኒ ትብልን ኮሎን ሰምዖም ንምስኪን ካብ ኢድ ገበርቲ እከይ ኣድዒንዎ እዩሞ ይብል ንእግዚአብሔር ዘምሩ ንእግዚአብሔር ወድሱ እዚ ኻትባታ ወንጌል ፍቁራት ሕዋቴን ሓተይን ምስትቕሉ ዘሎ ቁስሊ ናይ ትቁስል ህዝቢ ናይ ትስቁል ህዝቢ ፍቁራት ሕዋቴን ሓተይን ትባህታ ወንጌል ከኣብቲ ቦትሎ ስኸመይ ንምስኪን ካብ ኢድ ገበርቲ እከይ ኣድዒንዎ እዩሞ ንእግዚአብሔር ዘምሩ እግዚአብሔር ወድሱ ኣብዚ ንጾም 40 ከምኡ ከይድናስ ፍቁራት ሕዋቴን ሓተይን ከም ማሕበረሰብ ክንትሲ ክርስቶስ ተንሥአ እሙታን ምስ በጻሕና ኣጋዞ ለኣዳም ኣሰሮ ለሰይጣን ወይ ዘሰ
كون فسحة وسلام كنبليو سلام فسحة مكونه فسحة ونجل يكون تحسبوا تقولوا فسحة ونجل زيو فقرات حواتين حاتين زي بحكي تمكرونا خوينو كنستماقرو تمكرونا استماقرو رخيبنا فقرات حواتين حاتين بزي دغنا خاخم أكل مقابري نايتي فتحن سلامن أما حبرسب فتحن فتحاتن أما حبرسب من تنكون حبيرنا نسألي أوغويتا ناي سلامكا مسارحي قبرنا سألي أبزلوو فغري بدل أبزلوو محرات ترطر أبزلوو امنات تسفى أبزي بلو تسفى سلمات أبزلوو برهان حزن أبزلوو بهتا قفعي أبزلوو فتحي ما أسرتي أبزلوو فتحات كم نزر قبرنا آمين سبحاتنا ابن ولدن منفس قدسن يخون تنتغم زنبري حجن وترون نزل عالم آلمن آمين